بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش چہ مئے کمکی دیوان نیمگا شمارا کلاں پر مہریں سلام سر بات۔ چند وقت یا چند مدت اگاں ما بگوشیں کہ ما یک جہدے بندات کتگ پہ بزگاں، پہ گریباں، پہ وتی راج تنگ دستاں۔ تو شما کل سرپدے۔ تو بازیں نادراہ مئے دیما آتکگاں، بازیں بزگ مئے دیما آتکگاں اور بازیں لاچار مئے دیما آتکگاں۔ اور چہ اللہ توفیقا، چہ اللہ توفیقا مئے راج، مئے قوما شریں وڑیا گوں آہاں تعاون کتگ و آہانی ہما مشکل بزاں کہ آسان کتگ۔ تو مرچیگیں مئے لائیو ءِ مول و مراد کہ مئے مند ءِ نندوکاں، حاجی عالی ءِ چکاں، بزاں کہ مرچیگیں مئے لائیو ءِ، یہ اولی لائیو ءِ، مطلب یہ سال دانکہ سرجم بہ بی، تو یہ مئے اولی لائیو ایں کہ مئے اے لائیو ءِ نادراہ پنچ مردماں اور یہ پنچیں مردم یکیں لوگ ءِ گاں۔ بزاں کہ چار چکاں اور یکے آہانی مات ایں۔ چاریں چک ہم معذوراں اور نادراہاں اور چاریں گونڈوانی مات ہم نادراہیں۔ تو یہ بابتا منی دوستاں ما لائیو ءِ یک پروگرامے جوڑ کتگ کہ تاکہ ما وتی راجا سرپدی بدییں، وتی قوما سرپدی بدییں۔ تو یہ بابتا مرچی کہ مئے لائیو ءِ بزاں کہ مہمان حاجی عالی یوسف کہ مند ءِ نندوکیں، ہمائی ءِ گونڈواں، شے دو جنکواں اور دو، یک بچکوے اور یک بچکے، ماشاءاللہ فدا نام انتے کہ فدا ءِ عمر 26 سال ایں اور دومی اور عقیدہ ایں کہ آئی ءِ عمر 30 سال ایں اور زبیرہ کہ آئی ءِ عمر 24 سال ایں اور دگہ کستریں بچکوے آئی ءِ عمر حذیفہ انت نام اور آئی ءِ عمر 12 سال ایں۔ تو یہ چماں چہ معذوراں اور دگہ ہما معدہ اور نپس تنگی اور دگہ ہما گردہ ءِ مسئلہ ہم ہستاں۔ تو یہ بابت ما گڑا پروگرام ہمے کتگا کہ ہمے ترتیبا ما دیما بیاریں تاکہ ما وتی قوما سرپدی بدییں کہ مئے علاقان توکا، مئے لوگان توکا یہ وڑیں معاملات ہستاں اور ما سرپد ببیں۔ کسی کمک کاں، یہ تو اللہ توفیق ایں۔ اللہ پاک کیا نیکیں کارا فرمائی، کیا نیکیں کار گیپت اور کیا اشانی کمک کنگا فرمائی، کئے کمک کنت، یہ نہ من زاناں، نہ کہ یہ نادراہ کہ منی دیما نشتگاں، یہ زاناں۔ کسی ہما یہ لوٹیں، آئی ہما یہ دل، آئی ہما ایمان، آئی ہما عقیدہ اور گمان، ہما وڑ باں اللہ پاک ہما انسانا ہمے نیکیں کارانی توفیق داں۔ یہ دوئیں جنکو گہاراں اور یک کے نام عقیدہ اور یک کے نام زبیرہ۔ یہ گونڈو چماں چہ معذوراں۔ یہ دو براتاں، یہ دو گہاراں۔ یہ دوئیں برات ہم معذوراں اور یکے مسترین آ پدائیں اور یہ کسترین گونڈو نام حذیفہ۔ مطلب یہ دوئیں گونڈواں، یہ مطلب یہ چاریں دو گہار دو براتاں معذوراں۔ اشانی بابت ءَ مارا سرپدی بدے کہ عقیدہ، اشاں چہ مستریں؟ مستریں عقیدہ۔ اشاں چہ مستریں؟ اشاں چہ تو دیما کمو من مستریں۔ نیمگا بکن تاکہ انو بھی۔ اچھا، اشاں چہ مستریں؟ ہاں، اشاں چہ مستریں۔ یہ چنچو وقت ہے، مطلب، یہ پیدائشی معذوراں چہ پیدائشی نا۔ ہاں۔ ایشی ءَ 6 سال بیت، ایشی چم بگڑتگ مستریں نا، نا؟ عقیدہ۔ عقیدہ کو آؤ۔ اچھا۔ او یا 6 سال بیت، چم بگڑتگ۔ زبیرہ؟ زبیرہ آؤ۔ ہاں۔ ایشی ءَ دریگا 3 سال کہ 4 سال حذیفہ آیا۔ اچھا۔ ایشی چماں چہ درد کو۔ اچھا، حذیفہ ہمے گونڈو بچکو ہے؟ ہاں، بچکو ہے۔ ٹھیک ہے۔ پیدا ہے، ہاں۔ پیدا چماں ہمچو کل کے سال، 5 سال دے، 6 سال دے چم بگڑدا۔ درد دے ما بیتا چماں۔ اچھا۔ ڈاکٹراں آورتگاں غریبی جاگہ مشہر۔ ہاں۔ سرتگاں نی مارا، اچ قدرت نہ کنے مارا آورا۔ اچھا، ہاں۔ تئی گونڈو چنتا ماشاءاللہ؟ ہشتاں۔ آ چاریں سلامتا؟ شکر اللہ۔ اچھا، سلامت۔ یہ اولی مطلب یہ گونڈو بیتا، اگلا دیا سلامتی بیتا۔ اے نہ، نہ، یہ مستر ایشی عقیدے ہیں، او، عقیدے ہیں، پدا ہیں، پدا ایشی۔ اچھا، ایشی کر والا۔ ہاں، ہاں۔ آ چہ مستریں چک منی آدگراں کہ سلامتی نا، کستر کستر ایشی۔ کستر کستر۔ ہمیشہ ہو، کستر ہمیشہ۔ اچھا۔ ہاں، او سلامت انت چا۔ آ سلامت، ماشاءاللہ۔ ہاں۔ اللہ سلامت بکاں۔ اچھا، یہ پیدائشی مطلب نا؟ ہاں۔ یہ، اچھا، من تو منا گوشت کہ شما پیسرا کراچی آورتگاں؟ آورتگاں، ہاں۔ گڑا؟ وتی غریبی جاہ ما شہر آورتگاں، شتگیں، آورتگیں، شتگیں، آورتگیں، سیاہ پہ چمانی۔ ہاں۔ نے دوائی داتا، ما کتگاں چماں رند مارا قدرت نہ بیتا، نیاورتگاں پدا۔ اچھا، مطلب شما نے، ڈاکٹر آ ٹائم چی گوشتا شمارا؟ گوشتگ سیاہ پہ چمانی۔ صحیح، یہ چارینانی؟ چارینانی، ہاں۔ ہاں۔ سیاہ پہ۔ آئی اگاں چہ درد نہ کتا۔ زبیر ہے؟ زبیر گوئے نہ درد نہ کتا۔ ہاں۔ اچھا، سرتگاں چم باز توکا۔ توکا سرتگاں؟ ہاں، سرتگاں، آئی سیاہ نہ بیتا آئی چماں۔ یہ شروعات مطلب کہ چمانی نادراہی ہے، چہ کمو نادراہی ہر سے داتا، ہر سے داتا، چمی چو سرتگاں توکا۔ ہاں۔ چمی سرتگاں درد مان بیتا۔ ایشی اگاں درد مان نہ بیتا۔ ایشی اگاں درد مان اے نہ زبیر ہے، ایشی اگاں سک درد مان بیتا۔ حذیفہ اگاں؟ ہاں، حذیفہ سک سک۔ ایک پدا آئے گا، ایک حذیفہ آئے گا۔ یہ چو بے تاہیر بیتگاں درد۔ اچھا۔ برتگا آورتگاں پدا چماں درد کتا، قدرت نہ بیتا بیارنے۔ نی، کور چمے انچانی۔ اچھا، ایشان چی، مطلب پدا دگہ تو نادراہی گونی؟ ہستے گردہ اینی شونا۔ کش درد کا ہو۔ کش درد کا؟ ہاں، کش درد کا ہو۔ ہاں۔ اچھا، چلو ٹھیک۔ تو مئے گڑا کمیٹی ء کمکی دیوان ء سنگتاں ہمے مشورہ کتگ کہ آرگ بہ باں اور ادا ڈاکٹراں پیش دارگ بہ باں تاکہ ڈاکٹر مارا اشانی بارہ چی گوشاں، بابت ء چی گوشاں، تاکہ ہما، چی گوشنت کہ دل ء ہما گکے ببوجی، دل کمو سبک بہ بی۔ گڑا یہ پنچ مردماں فی الحال، دو چار گونڈو انت، یکے اشانی مات ایں، ما چہ مند ء اشانی بس کرایہ ٹکٹ کتگ انت، آورتگ انت، لوگے ہم ترتیب ٹہینتگ، دگر لوگا نہ کتگاں، بلکہ 15 روچ لگ گئے، بلکہ 20 روچ لگ گئے، اور پنچ مردم ادا کراچی لوگ ہم کساناں، گڑا ما لوگ ترتیب مئے سنگتانی اور ہمے راج ء کمکاں چہ یک لوگے ما کسانی ترتیبے ٹہینتا اور اشانی 15 20 روچ ء راشن وغیرہ درو ہم ترتیب کتگاں۔ اور ڈاکٹر ہم پیش داشتگاں۔ نی ما ڈاکٹر گپاں جنیں کہ ما ڈاکٹر پیش داشتگاں، ڈاکٹر چی گوشتا اشانی بابتا، تو بایدیں کہ یہ سرپدی ما شمارا بدییں۔ گڑا مئے ڈاکٹر کو وھدی کہ پیش دارگ بیتگاں، اشانی ہمراہ مئے بانکویں گوہار، بزاں رضیہ احمد اشانی ہمراہ داری کتا کہ مئے اشانی ہمدا نزدیک ہمساہگاں۔ تو ڈاکٹر آزاد نوشروانی پروفیسرے، تو ہمائی ء پیش دارگ ء چہ بعد گڑا ڈاکٹر گوما منا گپ پرماتے کہ ڈاکٹر گپ بجنگو۔ گڑا ڈاکٹر آزاد نوشروانی ء گوں منی حال احوال بی، گڑا ڈاکٹر آزاد نوشروانی ء ہمے گپ کتاں کہ یہ چم مطلب شے نہ کہ بدلی مان کنگ بی اور نہ کہ اشانی جند آپریشن کنگ باں۔ اور دومی حال اشانی شے کہ امریکہ یا بریکہ چشمی بنائتا، تو یک سم مان کتا، ہمے رنگیں نادراہانی، معذورانی واسطہ بزاں کہ آ چما داتا، گڑا آ چما دیستا، آ چما ہما لیزر ء کہ آئی ء سم مان بیتا، گڑا ہمائی ذریعہ آ دیستا، بلے چوش کہ ہما سم ء پدا ہمانی دماغ نقصان داتگاں۔ اے بابت ء آئی ء پدا کتا بند کینسل کتگ اور دومی انی ء ما ریسرچ کہ بیگ ء ایں کہ انچیں سمے بہ بی اور اشانی مطلب چم بگنداں اور دماغ ء اثر مکپی۔ تو یہ بابت ء آئی ء ہمے گوشگ ات کہ بیتکاں ماہی ء بعد بیتیں، بیتکاں 2 ماہ بعد بیتیں، بیتکاں 3 ماہ بعد بیتیں۔ تو آئی ء قیمت ء بارہ ء من گڑا جست کو کہ سر آیا اگاں بیتیں اشی قیمت چنچو بی؟ گڑا آئی ء گوشتگ اگاں بیتیں کم از کم 1000 ڈالر یک چشمے قیمت بی۔ نی من یہ جست نہ کو کہ یک چشمے، یک دو چشمہ بہ بنائینے، مطلب جوڑ بکنے، یہ چاریں چماں مطلب کت کناں، یا کہ ہر یکے یک سائزے جوڑ بی۔ بہرحال، اے ڈاکٹر گوما مئے حال احوال بیتگاں۔ تو اے بابت ء گڑا ما انی کہ ہما پدا ایں، آئی ء کہ من شمارا پدا پیش داراں، پدا کہ آئی ء گردانی معاملہ ایں اور آئی ء نپس تنگی ہم گون ایں۔ پدا کہ آئی ء مطلب بیماری ہستاں، تو ما لوٹیں کہ یا پرگے ادا آرگ بیتگاں، تو بایدیں کہ ما اشانی ہما کہ بیماری ہستاں، تے یک یک معدہ ہستیں اور چوش کہ اشانی بانک مات ایں، مئے مکیں مات ایں، کہ آئی ء مطلب گٹے اور معدے معاملہ ایں اور عقیدے مئے یہ جنکویں گوہار ایں، اشی ہم معدے مسئلہ ایں، معدے مسئلہ ایں، یہ کر کر کے نشتا۔ بزاں کہ چونہا یہ شریعت مطابقا زندگی ایں۔ ہمے واسطہ پردہ توکاں بچارگ اور اے مئے لاچاری ایں، اے مئے مجبوری ایں کہ ما وتی نادراہاں شمے دیما کاریں اور ما پیش داریں تاکہ حالاتاں شما سرپد بہ بے۔ گردانی معاملہ ایں، ما لوٹیں کہ اشانی یہ ہر وقت یہ بچارگ معذوراں، اشانی برگ آرگ چو آسان ہم نہیں۔ ما لوٹیں کہ اشانی ہر بیماری کہ ہستیں، ہمینچو کہ اللہ پاک مارا توفیق داں، ہمینچو کہ اللہ پاک مارا کار گیپت، ما اشانی یہ بیماریانی علاجا بکنیں، اشانی ٹیسٹاں، اشانی رپورٹاں، اشانی ایکسرا ہرچی باں اور درمان گولی بکنیں اور پدا ملکا سر بکنیں۔ انشاءاللہ یہ مئے ارادہ ایں۔ اللہ پاک ارادیاں قبول کن، چیا کہ مئے ارادہ نیک ایں، وہدے کہ نیکیں ارادہ انسان کنت، اللہ پاک ضرور آ ارادیاں قبول فرمائنی۔ جماعتون تئی وتی جند ءِ مطلب بیماری ہستاں کہ گٹ ایں یا کہ میدہ ایں، ترا چنچو وقت ایں تئی اے گٹ معاملہ؟ انو دیر ایں سک۔ اچھا۔ ہاں۔ سک دیر ایں مریض ہوں من۔ تئی گٹ مسئلہ تئی تکلیف کنگا مطلب ترا؟ 8 سال بی منا۔ 8 سال؟ ہاں، 8 سال منی چی کو حدود گٹے گا۔ 8 سال انت گٹا یہ دانگ مان ایں؟ ہاں۔ اچھا، تو ایشو واسطہ ڈاکٹراں پیسرا اتکگے یا نیاتکگے؟ یا برے ما اتکوں پدا نیاتکوں، تو پارو لوٹتی منا، من قدرت نیست، من نیاتکوں پدا۔ مطلب تئی کرا انچو پیسہ نیست کہ تو پدا بیائے دا گٹا اچھا، مطلب پیشیا پدا بیائے؟ اچھا، واو۔ ہمیں وجہ نیاتکے؟ ہمیں وجہ نیاتکوں، واو۔ تو تنگ دستی آ؟ ہاں، تنگ دستی آ نہیں۔ کل کہ شوا ثواب کتا، مولا لیاقتا ثواب کتا، مارے لوٹائیں تگی، مارا اورتگی ادا، میں ہمیشہ عرضہ کنگے۔ نہیں، اللہ بکنے۔ نہ، یہ من نہ، بلکہ پوری قوم ایں، ہما راج ایں کہ مدام گوں وتی بزگاں، گوں وتی لاچارانی ہمراہداری کن۔ اور تو مئے گوشگ مقصد اش ایں کہ ہمینچو مارا اللہ پاک توفیق داں۔ پرشان واسطہ مئے سنگتانی ہما جاگیر کہ ہستاں کمکی دیوان ءِ، آیانی نمبر برزا ایریں لائیو سرا۔ کسے کہ کمکے داں گڑا مئے سنگتے دست گراں اور تاکہ ما اشانی علاجا بکنیں اور یہ ماتے آپریشنا بکنیں، ڈاکٹراں پیش درگ بہ بی یا کہ ہما پدائیں معذوریں آئیے بہ بی، آئیے گردانی مسئلہ گونے اور آئیے نفس ساہ ہم مسئلہ ہستیں اور باقی آ کہ ڈاکٹرانی ہما چشمہ بارہ گپ کناں، آ کجام ٹیمبا اگاں یہ وڑیں چیزے بیت، انشاءاللہ ما دوبارہ وتی ہمے جہدا گوشن گوما شروع کنیں تاکہ ہما مطابقا ما اشان واسطہ چندہ جمع بکنیں، اشانی کارا اللہ شر بکن اور مارا، شمارا اللہ پاک اشانی اجراں بداں۔